رمضان المبارڪ جو چنڊ ڏسندي ئي چون ٿا ته مبارڪ ڏيو ۽ ان انسان تي جنت واجب ٿي ويندي آهي جيڪو رمضان المبارڪ جو چنڊ ڏسي ٻين کي مبارڪ ڏي ڇا اها صحيح ڳالهه آهي؟ بسم الله الرحمن الرحيم چنڊ ڏسي ڪري رمضان المبارڪ جي مبارڪ ڏيڻ ته چڱي ڳالهه آهي ڀلي ڳالهه آهي باقي ائين چوڻ ته حديث آهي ائين حديث ناهي ائين ضرور آهي حضور عليه الصلوة والسلام فرمايو جيڪو ماڻهو رمضان المبارڪ جي اچڻ تي خوشي خوش ٿئي ٿو انهي تي جهنم حرام ٿي وڃي ٿي من فرح بدخول رمضان حرم الله جسده علي النيران يعني ان جو مفهوم اهو آهي جيڪو رمضان المبارڪ جي اچڻ تي خوشي ڪري ٿو انهي تي جهنم حرام ٿي وڃي انهي جي جسم تي جهنم حرام ٿي وڃي ٿي. باقي ڇو ته حضور عليه الصلوة والسلام جي حديث مبارڪ تي وڏي هڪ احتياط سان ڳالهائجي ته جيڪا حديث ثابت هجي، صحيح هجي، حسن هجي انهي کي چئون ته اها صحيح آهي. جيڪڏهن ڪا موضوع آ، من گهڙت ڳالهه آ يعني ڪنهن عالم، ڪنهن بزرگ ڪا ڳالهه ڪئي آ ته اها ڳالهه اسان ڦيري ڪري حضور عليه الصلوة والسلام جي لاء منسوب ڪيون ته اها شيء صحيح ناهي. اها غلط آهي، ان کي موضوع چئبو آهي. بهرحال رمضان المبارڪ هڪ جاتي رحمتن ۽ برڪتن ۽ بخشش جو هڪڙو مهينو آهي، جنهن ۾ الله تعاليٰ جون کوڙ ساريون نعمتون اچن ٿيون، اسان کي برڪتون ملن ٿيون ته پوء اسان تي ظاهر آهي نعمتن تي ته اسان کي خوش ٿيڻو آهي، خوشي ۾ ته مبارڪ ڏبي آهي ته خوشي ۾ مبارڪ ڏجي، گهڻي ڏجي، ليڪن حديث وارو جو اها شيء مان ان جي لاء چيم ته اها ڳالهه نه ڪجي، باقي ڳالهه اها آهي ته مبارڪ ڪير ڏيندو؟ مؤمن ئي ڏيندو، مسلمان ئي ڏيندو. تڏهن ڏيندو جڏهن هن کي خوشي ٿيندي ۽ حديث پاڪ جيڪي مان پڙهي ته انهي جي حساب سان جڏهن هن کي خوشي پاڻ جي خوشي ٿئي ٿي وري ٻئي کي به خوشي جي خبر ڏئي ٿو يا مبارڪ ڏئي ٿو ته ظاهر آهي ايمان هن جو جيڪو آهي ان ۾ زياده به ٿئي ٿو ۽ ايمان جي ڪري هن کي وري وڌيڪ تقويت به ملي ٿي ته مان جيڪو آهي ته چڱي ڳالهه جيڪي ماڻهن تي ٻڌايان ٿو نه ته جيڪڏهن اسان اهي چڱي ڳالهه يعني مبارڪ نٿا ڏيون ٻيون فضول ڳالهيون ڪيون ٿا ته انهن جو اسان کي ڪو فائدو ناهي ته هڪ ايمان جي هڪ هڪ علامت سمجهي ڪري نشاني سمجهي ڪري اسان رمضان المبارڪ جي مهيني جي به مبارڪ ڏيون، روزن جون به مبارڪون ڏيون، تراويح جون به مبارڪون ڏيون، فطراڻي جون به مبارڪون ڏيون، زڪوات جون به مبارڪون ڏيون، سحري ڪرائڻ ۽ افطاري ڪرائڻ جون به مبارڪون ڏيون، روزي رکڻ تي وري ڇڏڻ تي به اسان مبارڪ ڏيون يعني ڀلي شيء جو اسان مبارڪ ڏيون ۽ ڀلي شيء آهي.